اسلام آباد مزن وزیر سروکیا دری سرمایہ کاری بابتا دیوانہ SIF سیردا خلیجی ملکانگو کال بندانی سرا پیش رفت چارٹ پاس کنویتگاں مزن وزیر گشتہ کرے کوڈے کچا گوادر بندرگاہ ریلوے کنیکٹیویٹی واسطہ فیزیبلٹی اسٹڈی کنک بی تھرکولے پاور پلانٹس دا رسائی واسطہ ریلوے لائن سرا کار بندات کنک بی اسلام آباد مزن وزیر سروکیا دری سرمایہ کاری بابتا دیوانہ SIF سیردا خلیجی ملکانگو کال بندانی سرا پیش رفت چارٹ پاس کنویتگاں مزن وزیر گشتہ کرے کوڈے کچا گوادر بندرگاہ ریلوے کنیکٹیویٹی واسطہ فیزیبلٹی اسٹڈی کنک بی تھرکولے پاور پلانٹس دا رسائی واسطہ ریلوے لائن سرا کار بندات کنک بی